بسم الله الرحمن الرحيم. شاباش شابا غفور پچار کھڑنا کرانت کھلوڑا نہیں میرا پتر لگ جا شابا غفور پچار لگ نوجوان وے اور تو کوئی ایسا اکلا دے ہوئے تھے لگو لگ دے دی فتا ہے لگا میرے شیر شابا لکمان عبد الرحمن تو صحیح لگو یار لگو میرے بچے توجہ بابر پہلوان ملا کھڑ دی سلامی دے میرا شیر ایک تاڑی لا دے بابر ملا دے نا دی زوردار تاڑی لا دیو شاباش شاباش امان و بری توبا و بری توبا شاباش سجاد تے کر کے نعرہ حیدری امان جیون میں شاباش ماشاءاللہ مبارکہ گرانٹ